اسلام عليڪم اڄ مان توهان سان شيئر ڪيان ٿي ڇولن جي مزيدار ريسيپي مان ٺاهيان ٿي رس وارا ڇولا آج مين آپ ڪي ساٿ ڇولون ڪي ريسيپي شيئر ڪر رهي هون اس مين مين گريوي والي رس والي مين ڇولي بنا رهي هون تو يي جو چني هين سفيد چني يي ايڪ ڪپ هين ان ڪو مين ني 6-7 گهنٽي پاني مين آڌا چمچ ميٺا سوڍا ملا ڪي ڀگو ديا ٿا. ٺيڪ آ ته هي هڪڙو ڪپ چڻا آهن جيڪي ميجرنگ ڪپس وارا ڪپ هوندا آهن ۽ مون هن کي جيڪو اڌ ٽي اسپون اڌ ننڍو چمچو مٺي سوڍا جيڪا پڪوڙن ۾ وجهندا آهيون اها وجهي 6-7 ڪلاڪ ڀڄائي ڇڏيو ان کان پوء اهو پاڻي هاري چڻن کي ڌوئي ٻيو صاف پاڻي وجهي هنن کي بوائل ڪري رکيو آ ٺيڪ هي تو وو جو پاني ٿا سوڍا والا وو ڦينڪ ديا اور چنو ڪو جو ڌو ڪي اور اس ۾ صاف پاني ڊال ڪي اس ڪو بوائل ڪر ليا اس ڪي ساٿ 2 ये मीडियम साइज़ आलू हैं इनको उबाल के काट लिया है और इमली का पानी बना लिया है इसकी गुठलियाँ वगैरह निकाल ली हैं। 2 هي ميڊيم سائيز پٽاٽا آهن اٻاري ڇلي ۽ انهن کي ڪٽي رکيو آهي. گدامڙي جو پاڻي ٺاهي رکيو آهي، کٽو پنهنجي مرضي جي مطابق کڻو. ۽ هي ٽماٽر آهن جيڪي ان ڇولن ۾ پوندا، ساوا ڌاڻا آهن ڪٽيل ۽ هي ٿورو لوڻ آهي. اڇا چني جب مين ني بوائل ڪيي ٿي تو مين ني اس مين نمڪ ڊال ديا ٿا. يي آڌا ٽي اسپون نمڪ هم ني ليا هي ڪيونڪه يي آلو اور املي اور ٽماٽر وغيره جو بي چيزين اس مين جائين گي اس ڪي ليي يي آڌا ٽي اسپون نمڪ هي. اور يي هي ميرا ملٽي پرپز مسالا، يي 2 ڀري هوئي ٽي اسپون مين ني ليي هين. اس ڪي ريسيپي موجود هي ميري چينل پي، اس ڪا لنڪ مين the دون گي. يي دهي بڙو مين بي هم ڊالتي هين اور مختلف ڊشز مين يي استعمال هوتا هي. ٺيڪ آ ته هي ملٽي پرپز مسالو آ گهر جو ٺهيل. اهو مان هن جو لنڪ ڏئي ڇڏيان ٿي مان هن وڊيو جي هيٺان. ته هي مصالحو جيڪو آهي مون 2 ڀريل ٽي اسپون کنيا آهن. هاڻي سڀني کان پهريون اسان هتي ديڳڙي رکي آهي چلهي تي، هن ۾ اڌ پٽاٽا اسان هن ۾ وجهنداسين. آڌي آلو مين اس مين ڊال رهي هون. ديڳچي چولهي پي هي اور اس ڪي ساٿ مين اس مين ڊال رهي هون 2 ڀري هوئي چمچ چني، ابلي هوئي چني 2 ڀري هوئي چمچ. ڏسو هي 2 چمچا چڻا ۽ اڌ پٽاٽا اهي مون هن ۾ وڌا آهن ديڳڙيء ۾ ۽ هاڻي اسان هن ميشر سان هن کي ميش ڪنداسين، بلڪل ئي هن جو پيسٽ ٺاهي ڇڏينداسين. ابھي هم اس ڪو اڇي طرح سي يون ميش ڪر لينگي اور اس ڪا بلڪل پيسٽ هم بنا لينگي. هاڻي هي پٽاٽا ۽ چڻا بلڪل ميش ٿي ويا آهن ۽ هن کي مان ميڊيم باهه تي رکيو آهي. ميڊيم آنچ پي مين ني اس ديگچي ڪو رک ليا هي. آلو اور چني ميش ڪرني ڪي بعد اب هم اس مين ڊالينگي املي ڪا رس. املي ڪا مين ني يي گدا جو هي بنا ليا هي، اس ڪي گٺليان اور جو بي ڪچرا ٿا وو نڪال ديا هي. ڦر بي مين هميشه ڪهتي هون ڪي آخر مين ٿوڙا سا پاني بچا لينا چاهيي جب بي املي ڪسي بي چيز مين ڊالين ڪيونڪه اس مين امڪان هوتا هي ڪي ڪوئي ريت يا اس طرح ڪي ڪوئي ذري هو. تو هميشه گدامڙي جو پاڻي جڏهن به وجهو ته تري ۾ آخري جيڪو آهي ٿورو بچائي ڇڏيندا ڪيو ڇو ته ان ۾ امڪان هوندو آهي ته واري هجي يا مٽي هجي ڪجهه ڪچرو هجي تنهن جي ڪري احتياط ضروري آهي. ۽ هي جيڪي چڻا ۽ پٽاٽا مون ڀوري ڇڏيا آهن اگر انهن مان ڪو پيس سڄو ٿو رهجي وڃي ته ڪو مسئلو ناهي. ٺيڪ هي تو آلو اور چني جو مين ني اڇي طرح سي يي ميش ڪر ليي ٿي ليڪن اگر ان مين ڪوئي ٿوڙا سا ثابت بي رهه جاتا هي تو ڪوئي اس مين مسئلا نهي هي. اڇا ابهي هم يي نمڪ بي اس مين ڊالتي هين اور ٿوڙا سا هم پاني اس مين اور ڊالين گي ڪيونڪه يي بهت جو هي پيسٽ گاڙها هو رها هي اس ڪو ٿوڙا پتلا ڪرنا هي. هي ڏسو مون هن ۾ هڪڙو فل ڪپ پاڻي جو وڌو آهي ۽ هن کي بلڪل رس کي ڇڊرو ڪري ڇڏيو آهي. 1 ڪپ مين ني ڀرا هوا اس مين پاني ڊالا هي اور يي شوروا سا بن گيا هي بلڪل پتلا. اس ڪو هم ٿوڙي دير ابلني ڪي ليي ڇوڙ دين گي تاڪه اڇي طرح سي جب يي بوائل هوني لگي گا تو ڦر هم آگي ڪام ڪرين گي. هاڻي ڏسو هي چڱي طرح سان اسان جي جيڪا گريوي يا جيڪا رس آ اها بوائل ٿي رهي آ. یہ اچھي طرح سي ابل چڪا هي. اب هم اس مين آلو اور ڇولي دونو ڊال دين گي. هن ۾ مان پٽاٽا به وڌا آهن ۽ ڇولا به وڌا آهن. هاڻي اسان هن کي ٿورو وڌيڪ بوائل ڪنداسين. آلو اور ڇولي مين ني دونو ڊال the هين. اس ڪو اب زياده جو هي گلانا نهين هي. آلو اور چني جو هين وو بهت زياده گلي هوئي هين ويسي هي تو اس ڪو هم ٿوڙا سا اتنا پڪائين گي ڪي اڇي طرح سي ساري چيزين ابل جائين اور مڪس هو جائين. هاڻ ڏسو هي چڱي طرح سان بوائل ٿي ويا آهن، اڇي طرح سي ابل چڪي هين، مڪس هو چڪي هين. اب هم اس مين ڊالين گي مسالا. مسالا بهي اپني مرضي ڪي مطابق، مرچين اگر آپ ڪو تکي پسند هو تو آپ زياده ڊالين، هلڪي پسند هو تو ڪم ڊالين. ٺيڪ آ. سو هن کي وري اسان مرچن کي به هڪڙو جيڪو ٽچڪو ڏيارينداسين ۽ پوء اسان هن جي باهه ڪنداسين بند. ٺيڪ هي، یہ ابھی یہ ابل رها هي، اس ڪي آگ هم بند ڪرين گي. اس ڪي بعد اس مين جو لوازمات جاتي هين وو ٽماٽر هي، हरा धनिया है, कच्ची प्याज डालते हैं और हरी मिर्चें। ठीकु आहे, हिन में टमाटर कटियल, सावा धाणा, कचो बसर ऐं असां सावा मिर्च विझंदा आहियूं। पर हिन महिल ही गरम आहे, अभी ये बहुत गर्म हो रहा है, तो इसमें मैं अगर टमाटर डालूँगी तो वो नरम होके बिल्कुल जायका उसका ख़राब हो जाएगा। ठीक है, और धनिया भी नहीं डालूँगी, उसको मैं करूँगी थोड़ा सा ठंडा। ठंडा करने के बाद में इसमें टमाटर और धनिया मिक्स कर दूँगी और प्याज और हरी मिर्च जो है वो ऑप्शनल है। ठीकु आहे, त हिनखे मां रखां थी थोरी देरि थधो करण जे लाइ। थधो करण खां पोइ मां हिन में टमाटर ऐं धाणा मिलाईंदमि। बाक़ी बसर ऐं साओ मिर्च इहो ऑप्शनल आहे। अगरि तव्हां तेज़ मिर्च खाईंदा हुजो त हिन में तव्हां सावा मिर्च कटे विझो ऐं अगरि कचा बसर तव्हांखे पसंदि आहिनि त तव्हां कचा बसर हिन में विझी सघो था, उहो पंहिंजी मर्ज़ीअ जे मुताबिक़ तव्हां हिन में यूज़ करे सघो था। सो हाणे मां हिनखे फ़िलहालु छॾियां थी थधो करण लाइ। हाणे हीअ छोला थधा थी विया आहिनि, ये अच्छी तरह से ठंडे हो चुके हैं, गर्म में कभी भी नहीं डालिएगा। सो हाणे असां हिन में विझूं था हीअ टमाटर ऐं कुझु धाणा, हिनखे असां मिक्स कंदासीं। ऐं जेकॾहिं तव्हां बसर खाइणु चाहियो ऐं सावा मिर्च खाइणु चाहियो त तव्हां उहे हिन में विझी सघो था। हिनखे चङी तरह मिक्स कबो ऐं उनखां पोइ असां हिनखे बाउल में कढंदासीं। जेकॾहिं तव्हांखे पटाटा घणा पसंदि हुजनि चणनि में, छोलनि में, त तव्हां वधीक विझी सघो था। आलू अगर किसी को ज़्यादा पसंद हो, हरी मिर्चें ज़्यादा पसंद हो, प्याज ज़्यादा पसंद हो, जो पसंद हो वो डाल दें, जो पसंद नहीं है उसको आप रहने दें। छो त इंसान खाधो खाईंदो आहे पंहिंजी ख़ुशीअ जे लाइ, पंहिंजे मज़े जे लाइ, तंहिंजे करे। ऐं मां त अक्सर अगरि कंहिंजी रेसिपी ॾिसंदी बि आहियां त मां उनखे एज़ it is follow न कंदी आहियां, मां उन में पंहिंजी मर्ज़ीअ जा चेंजिस ज़रूरु कंदी आहियां। सो हे असांजा मज़ेदार रस वारा छोला तयारु आहिनि। ऐं हिकिड़ी ॻाल्हि तव्हां नोट कई हूंदी त थधे थियण खां पोइ कुझु घाटा थी विया आहिनि, ठंडा होने के बाद ये थोड़े से गाढ़ा हो गए, गाढ़े हो गए। तो आप जब इसको ठंडा होने के लिए छोड़ें तो इसमें पानी ज़्यादा होना चाहिए, रस ज़्यादा होना चाहिए, ताकि ठंडे होने के बाद जब वो खुश्क हो जाए, जज्ब हो जाए, तो भी इसमें कुछ ना कुछ जो है वो ग्रेवी बाकी रह जाए। तो अगर आपको मेरी ये वीडियो अच्छी लगी हो तो लाइक करें, शेयर करें, कमेंट करें, चैनल सब्सक्राइब करें। ज़िंदगी रही तो इस तरह की और बहुत सारी चीज़ें मैं आपके साथ शेयर करूँगी। हमेशा तव्हांखे चवंदी आहियां प्यार सां खाधो पचायो, प्यार सां पकल खाधे जो ज़ाइक़ो लाजवाब हूंदो आहे। पंहिंजी ॿोली सां प्यार कयो, पंहिंजे टाइम जो सही इस्तेमालु कयो, ख़ुशि हुजो, आबाद हुजो। इंशाअल्लाह वरी मिलंदासीं कंहिं कम जी वीडियो सां। तेसिताईं इजाज़त, अल्लाह।